گل پلازہ ویل ءَ اے دگہ گاریں مردمانی تہا لیاری ءِ چک حسان، حمزہ ءُ سامان رحمان ءِ کہول ہم ہوار اَنت۔ چیل چوک لیاری ءِ جہمنند سئے چک گوستگیں ماہ ءَ چہ گل پلازہ ءَ محنت مزدوری کنگ ءَ بوتگ اَنت کہ اے ویل ءَ پد سئیں چک گار اَنت، تنیگت ءَ آہانی ہچ وڑیں ہال نیست۔ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ ءَ بلوچستان یونیورسٹی ءِ نزیک ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ۔ پولیس ءِ ردا تیرگواری ءِ مرگ بہا کنوکی یک دکانی سرا بوتگ۔ ویل ءَ پد ارش کنوکیں موٹر سائیکل سوار تتکگ۔ تیرگواری ءَ بیران بوتگیں مردم ءِ پجار احمد جان ءِ نام ءَ چہ بیتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، بلوچستان ءِ سالانہ بجٹ کساس 1000 ارب کلدارے، آئی نزیک 80 درسد نان ڈیولپمنٹ اخراجات ءَ نظر باں۔ آئی گوشتگ، نان ڈیولپمنٹ بجٹ ءِ مزنیں بار کساس 2.5 لکھ سرکاری ملازمانی تنخواہ ءُ پنشن ءِ سرا ہرچ باں۔ کوئٹہ ءِ دمگ کلی کشمیر آباد ءَ گیس لیک ءِ سبب ءَ ترندیں تراک بیتگ۔ تراک ءِ آسرا نذیر احمد سمالانی ءِ چک منور سمالانی ٹپی بیتگ۔ ٹپی ہما دمان ءَ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ حب ءِ دمگ اکبر کالونی ءَ ڈنگی ءِ ویل ءِ نیام ءَ مزاحمت ءِ سرا تیرگواری ءَ یک مردمے بیران۔ بنشون ءِ ردا بیران بیتگیں مردم ضلع قلات ءَ تعینات پولیس کانسٹیبل بوتگ۔ ویل ءَ پد ملزمان تتکگ اَنت۔ سبی بائی پاس گیس دفتر ءِ نزیک ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ چکے بیران، جبکہ یک مردمے ٹپی ہم بیتگ۔ بیران ءُ ٹپی مردم زوت ٹیچنگ اسپتال سبی ءَ سر کنگ بیتگ اَنت۔ پولیس ءِ ردا بیران بیتگیں مردم ءِ پجار اکبر ولد محمد شریف ءِ نام ءَ چہ بیتگ، جبکہ ٹپی ءِ پجار بھاگیا ولد پنل ءِ نام ءَ چہ بیتگ۔ سندھ بلڈنگ کنٹرول اتھارٹی ءِ کراچی گل پلازہ ءَ آس لگگ ءَ پد نزیکیں ماڑی رمپا پلازہ ءَ غیر محفوظ قرار داتگ۔ ایس بی سی ءِ نیمگ ءَ چہ رمپا پلازہ ءِ انتظامیہ ءُ دکان مالکاں نوٹس دیگ بیتگ۔ سندھ بلڈنگ کنٹرول اتھارٹی ءِ ردا گل پلازہ ءِ ملبہ ءِ سبب ءَ رمپا پلازہ پلر اثرمند بیتگ اَنت۔ پنجاب ءِ سروزیر مریم نواز ءَ درستیں فائر سسٹمز ءِ آڈٹ کنگ ءِ جار جتگ۔ آئی ءَ گوشتگ، نوکیں ایس او پیز تیار کنگ باں ءُ فائر سیفٹی مھکم کنگ بیت۔ شارٹ سرکٹ ءِ خدشہ ءِ سبب سرکاری پرائیویٹ ماڑیاں سرجم ءَ چار ءُ ٹپاس کنگ بیت۔ مات پتانی بازیابی ءِ واستہ جنلوک بی بی شکریہ ءَ بیرسٹر عمر اعجاز گیلانی ءِ وسیلہ ءَ درخواست بنجاہی آئینی آمید گس ءَ جم داتگ۔ درخواست ءَ موقف اختیار کنگ بوتگ کہ 16 ستمبر سال 2025 ءَ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ ءَ چہ آئی ءِ مات پت یک بااثر سرکاری افسراں آوار جتگ ءُ وتا گوں برتگ، جبکہ مات پت گوستگیں 3 ماہ ءَ چہ جبری وڑا بیگواہ اَنت۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ بااثر سرکاری ملازم ءِ ہلاپ پولیس مقدمہ درج کنگ ءَ چہ مکن کنگ ءَ اِنت۔ ممبر بلوچستان کونسل راہب بلیدی ایڈوکیٹ ءَ گوشتگ، گرینڈ الائنس ءِ پرایمنیں زہرشانی ءِ سرا کریک ڈاؤن، گرینڈ الائنس ءِ رہشونانی دزگیری ءَ ترندیں لبزاں ایر جنیں۔ آئی ءَ گوشتگ، ملازماں گوں سرکاری رویہ ظالمانہ اِنت، شہ ہمینچو ایر جنیں کم اِنت۔ بیپار ءِ بنجاہی وزیر جام کمال خان ءَ چینی سفیر جیانگ زائی ڈونگ ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی بیپاری رابطہ مھکم جوڑ کنگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ گند ءُ نند ءَ وزیر جام کمال خان ءَ گوشتگ، برآمدات ءِ گیشی ءِ واستہ کثیر الجہتی حکمت عملی ءِ سرا دلگوشی دئیگ ءِ ضرورت اِنت۔ ترجمان اے این ایف ءِ ردا مکران کوسٹل لائن نزیک پدی زر ءَ گوادر ءِ جھلی زر ءَ منشیات ءَ پر یک یدارے دارگ بوتگ۔ چرا چہ مزنیں کچ ءَ منشیات دست کپتگ۔ منشیات اسمگلنگ نیٹ ورک ءِ دو کارندہ ہم دزگیر بیتگ اَنت۔ ڈپٹی کمشنر ساؤتھ جاوید نبی کھوسو ءَ گوشتگ، گل پلازہ ءَ تکنیکی معاملات ءَ مد نظر ایر کنان ءَ ریسکیو اینڈ سرچ آپریشن برجاہ ایں۔ کراچی ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ سانحہ گل پلازہ ءَ بیران بیتگیں مردمانی کچ 28 ءَ سر بیتگ۔ بانڈمان ءِ چیر ءَ چہ کشوکیں لاشانی 17 مردمانی پجار بوتگ۔ نبی کھوسو ءَ گوشتگ، آپریشن سرجم بیت۔ سر وزیر سندھ مراد علی شاہ ءَ دل ءِ نادراہی ءِ مفت علاج ءَ آڑوکی برداشت نہ کنگ ءِ جار جتگ۔ سر وزیر سندھ ءِ چیردستی ءَ این آئی سی وی ٹی ءِ 84می گورننگ باڈی دیوان بوتگ۔ دیوان ءَ وزیر جان سلامتی سندھ، میئر کراچی، چیف سیکرٹری ءُ ایدگہ ہوار بوتگاں، جبکہ این آئی سی وی ٹی ءِ ایگزیکٹو ڈائریکٹر پروفیسر طاہر صغیر ءَ دیوان ءَ بریفنگ داتگ۔ پاکستان ءِ قابل فخر ادارہ نیشنل لاجسٹک سیل وتی پیشہ ورانہ مہارت ءِ سبب ءَ قومی دیمروی ءَ جوانیں کرد ادا کنگ ءَ ایں۔ این ایل سی یکشل ءَ درہ خنجراب ءِ راہ ءَ بیپار گوں سوبمندی ءَ برجاہیں۔ موسمی جاور ءُ برف باری ءَ ابید این ایل سی ڈرائی پورٹ سوست سرجم ءَ فعال ایں۔